مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. أنت الآن سيدتي، أنت الآن سيدي تشاهد فيديو تعلم اللغة الفرنسية. إذا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين، سواء القواعد أو تعلم اللغة الفرنسية للمبتدئين بالصوت والصورة، أو الحوارات، أو تطوير مهارة الاستماع والنطق اللغة الفرنسية. قبل أن أبدأ الدرس أشكر كل من قدم دعما لهذا القناة، وكل من ساعد إخواني في التعليقات، وأيضا كل من أراد أن يتعلم اللغة الفرنسية بجدية. إذا مشاهدينا الكرام، هذا الدرس ضمن دروس تطبيق اللغة الفرنسية، وهو درس مهم جدا. تابع الدرس إلى الأخير وستعلم أنه مهم جدا. إذا المستوى المتوسط، الدرس 16. إذا الدرس 16. إذا سأبدأ ب أو. إذا وجدت أخطاء عديدة وكثيرة في كتاباتكم في التعليقات، ولذلك قررت أن أشرح لكم الروابط، كيف نربط بين الجمل والكلمات. إذا سأبدأ ب أو. Rester ou partir. Il faut choisir. ابقى أو غادر. ينبغي عليك الاختيار. إذا ربطنا بين rester و partir ب أو التي تعني أو. إذا rester ابقى، rester تعني ابقى، partir تعني غادر. il faut هو الفيرب falloir. إذا ينبغي choisir الاختيار. rester ou partir, il faut choisir. 4 أفعال في جملة واحدة. الفعل الأول rester، الفعل الثاني partir، الفعل التالي falloir il faut، الفعل الرابع choisir. مثلا إذا أردنا أن نقول سأذهب لرؤية فيلم أو سأذهب إلى المسرح. إذا سأذهب لرؤية فيلم، je vais aller voir un film. ou j'irai au théâtre. إذا je vais aller voir un film ou j'irai au théâtre. سأذهب لرؤية فيلم أو سأذهب إلى المسرح. إذا je vais aller سأذهب voir لرؤية، regarder أشاهد، voir أرى un film. ou j'irai le verbe aller au futur، j'irai tu iras il ira au théâtre. إذا je vais aller voir un film ou j'irai au théâtre. إذا ou تعني أو. هنا ربطت بين جملتين. je vais aller voir un film جملة لوحدها، j'irai au théâtre جملة لوحدها. لكي أربط بين الجملتين سأستعمل أو. إذا je vais aller voir un film ou j'irai au théâtre. الآن سأستعمل donc، الرابط donc ويعني إذن. donc تعني إذن. je suis malade، أنا مريض. j'irai à l'hôpital، سأذهب إلى المستشفى. إذن سأستعمل بين je suis malade و j'irai à l'hôpital. je suis malade donc j'irai à l'hôpital. je suis أنا malade مريض donc إذن j'irai سأذهب
à l'hôpital إلى المستشفى. إذا ربطنا بين je suis malade و j'irai à l'hôpital. ربطنا بين je suis malade و j'irai à l'hôpital. إذا je suis malade donc j'irai à l'hôpital. إذا donc تعني إذا النتيجة ذهبت إلى المستشفى لأنني مريض. إذا je suis c'est le verbe être au présent. الفعل يكون مصرف إلى الحاضر je suis tu es il est. وجيري سبق وأن قلنا أنها le verbe aller au futur أي الفعل يذهب مصرف إلى المستقبل. J'irai, tu iras, il ira. J'ai bien dormi, donc je suis en forme. J'ai bien dormi, donc je suis en forme. J'ai bien dormi. نمت جيدا, donc إذن je suis en forme. أنا بصحة جيدة. J'ai bien dormi. Je suis en forme. J'ai bien dormi. Je suis en forme. ربطنا بين j'ai bien dormi و je suis en forme باستعمال donc إذن. إذن donc تعني إذن. نمت جيدا. إذن أنا بصحة جيدة. Je suis en forme. أنا بصحة جيدة. J'ai bien dormi. إذا حذفنا bien j'ai dormi أي le verbe dormir au passé composé أي الفعل ينام مصرف إلى الماضي المركب. نمت bien تعني جيدا. J'ai bien dormi. Donc je suis en forme. Je suis c'est le verbe être au présent أي الفعل يكون في الحاضر. الآن سأستعمل car لأن. car تعني لأن. car تعني لأن. سأربط بين مثلا جملتين. أنا أذهب إلى المدينة لأنني وجدت وظيفة هناك. مثلا je vais à la ville car j'ai trouvé un emploi. Je vais à la ville. Je vais أنا أذهب à la ville إلى المدينة car لأن j'ai trouvé وجدت وظيفة هناك. Y تعود على la ville. لم نقل j'ai trouvé à la ville un emploi. حذفنا la ville ووضعنا Y. إذن je vais c'est le verbe aller au présent. Je vais à la ville. يمكن أن نقول tu vas à la ville. أنت ذاهب إلى المدينة. Il va à la ville. Il va à la ville. هو ذاهب إلى المدينة. Il va à la ville. Car j'ai trouvé un emploi. لأنني وجدت وظيفة هناك. Car لأن j'ai trouvé un emploi. وجدت وظيفة. الآن سأمر إلى ني. ني تعني لا. ني تعني لا. يمكن أن نقول je ne veux pas de viande ni des fruits. أنا لا أريد اللحم ولا الفواكه. إذن ولا ني هنا تعني ولا. لا أنا لا أريد اللحم تعود على ne pas. Ne pas. Je ne veux pas de viande ni des fruits. Je ne veux pas de viande ni des fruits. أنا لا أريد اللحم ولا الفواكه. إذا ربطنا بين je ne veux pas de viande
و des fruits. أو بالأحرى ne pas و ne. في الجملة الأولى استعملنا ne pas، في الجملة الثانية استعملنا ne. إذن je ne veux pas de viande ni des fruits. Je ne veux pas إذا حذفنا ne pas ستصبح je veux de viande. أريد اللحم je veux de viande. أو tu veux de viande. تريد اللحم أو il veut de viande يريد اللحم. إذن il veut de viande يريد اللحم. إذن il veut de viande يريد اللحم. ولكن إذا قلنا il ne veut pas de viande ni de fruits إنه لا يريد اللحم ولا الفواكه. تعني mon frère et ma sœur vont à l'école. Mon frère et ma sœur vont à l'école. أخي وأختي يذهبان إلى المدرسة. Mon frère, ma sœur. إذا ربطنا هنا بين mon frère et ma sœur vont à l'école. Vont. Le verbe aller au présent. أي le verbe aller أو الفعل يذهب مصرف إلى الحاضر. À l'école. إذن mon frère أو يمكن أن نقول ton frère أخوك et ta sœur. Ton frère et ta sœur. استعملنا mon و ton للمذكر وما و ta للمؤنث. يمكن أيضا نقول son frère et sa sœur vont à l'école. يمكن أيضا أن نقول son frère ونحذف et sa sœur va. سنقول va à l'école. Va à l'école. Son frère va à l'école. أو أنا ذاهب إلى المدرسة أقول je vais à l'école. Je vais à l'école. أنا ذاهب إلى المدرسة. إذن mon frère et ma sœur vont à l'école. أخي وأختي يذهبان إلى المدرسة. إذن استعملنا الآن سنستعمل mais لكن تعني لكن. j'aime les livres mais je n'aime pas les romans. J'aime les livres mais je n'aime pas les romans. j'aime أحب les livres الكتب mais لكن je n'aime pas لا أحب les romans القصص أو الروايات. إذن j'aime les livres mais je n'aime pas les romans لا أحب الروايات. j'aime أحب c'est la conjugaison du verbe aimer au présent. يتصرف الفعل aimer إلى الحاضر. يمكن نقول tu aimes نضيف s. il aime نحذف s. il aime يحب. j'aime أحب. tu aimes تحب. elle aime يحب. nous aimons نحب. nous aimons les livres mais nous n'aimons pas les romans. أو tu aimes les livres. tu aimes les livres mais tu n'aimes pas les romans. tu n'aimes avec S. إذن tu aimes les livres mais tu n'aimes pas les romans.
تحب الكتب ولكن لا تحب القصص أو الروايات. Vous faites des efforts mais ils ne sont pas suffisants pour progresser. Vous faites des efforts mais ils ne sont pas suffisants pour progresser. تبذل جهودا لكنها ليست كافية للتقدم. Vous faites des efforts. Vous faites تقوم بجهد أو تبذل جهودا أو تبذلون جهودا vous، ولكن هنا استعملنا أسلوب الاحترام. يمكن أيضا أن أقول tu fais des efforts mais ils ne sont pas suffisants pour progresser. أو je fais des efforts mais ils ne sont pas suffisants pour progresser. أو il fait avec T. Il fait des efforts mais ils ne sont pas suffisants pour progresser. Ils ne sont pas. Ils sont suffisants. هم كافيين. Ils sont suffisants. هم كافيين. Ils ne sont pas suffisants. هم غير كافيين. Pour progresser لأجل التقدم أو التطور. Pour progresser لأجل أو لي. pour تعني لأجل أو لي. Il fait des efforts أو je fais des efforts mais ils ne sont pas suffisants pour progresser. إذا مشاهدينا الكرام، تعلمنا في هذا الدرس كيفية ربط الجمل أو الكلمات باستعمال أو التي تعني أو، وأيضا دونك التي تعني إذن، وأيضا كار التي تعني لأن، وأيضا ني التي تعني لا، وأيضا إي التي تعني و، وأيضا مي التي تعني لكن. وقلنا أن vous faites des efforts، أنتم تقومون بجهد mais ils ne sont pas suffisants pour progresser، لكن هذا غير كافي للتقدم. مثلا للتقدم في تعلم اللغة الفرنسية أنتم تقومون بمجهود، وأريد أن أحيطكم علما أو أن أقول لكم أنه يجب مشاهدة الفيديوهات كاملة، وأيضا تدوين بعض المعلومات. مثلا في هذا الدرس دون ما، كار، ني، اي، او، دونك. إذن دون ما هو مهم، وهذا سيساعدك على ربط الجمل أو سيساعدك على ربط الجمل. وأطلب منكم أيضا أن تضغطوا على جيم، وأن تعلقوا مثلا بأن تقولوا هذا الدرس جميل جدا لكي تساعد الفيديو على الانتشار. أنا كل درس يأخذ من وقتي 2 إلى 3 ساعات. 3 ساعات بالنسبة للحوارات، لأن الحوارات من الصعب أن تكتب حوار وأيضا تقوم بترجمته وأيضا تحاول أن تقوم بمراجعته. ولذلك مشاهدينا الكرام، أنت خذ من وقتك ثانية. أنا أخذ من وقتي 3 ساعات، أنت خذ من وقتك ثانية لتساعد القناة على الانتشار، لتساعد فيديوهات التعليم، ليس شيء آخر. فيديوهات التعليم على الانتشار. اضغط على جيم، وأيضا علق على الفيديو بهذا الدرس جميل أو شكرا لك أو ما شابه. ولمن أراد أن يقوم بنشر الفيديوهات سواء على الفيسبوك، الواتساب أو ما شابه، فليضغط على مشاركة أو بارتاجي وليشارك الفيديو مع الجميع. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز. واضغط أنت الآن سيدتي، أنت الآن سيدي تشاهد فيديو تعلم اللغة الفرنسية. إذا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرونسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين، سواء القواعد أو تعلم اللغة الفرنسية للمبتدئين بالصوت والصورة، أو الحوارات، أو تطوير مهارة الاستماع والنطق اللغة الفرنسية. وأيضا يمكن أن تشاهد القصص الفرنسية مترجمة إلى اللغة العربية. إذا سيدتي سيدي لا تبخل على نفسك بتعلم اللغة الفرنسية.